پیر ہن، پیر انشاءاللہ ہن۔ اونویں ریت ہے۔ ریت دیاں جھالاں ہن۔ اونویں پیر ہن، پیر انشاءاللہ ہن۔ ہاں۔ اونویں دید ہے، دید دا مقصد ہے۔ تیݙیاں آساں ہن، تیݙے بھالے ہن۔ واہ۔ ہاں اونویں ٻݙ ٻݙ ویندا ہے۔ اونویں ہنجوں رت پرنالے ہن۔ رنگ ٻئے دا دلبر کیا ݙیکھوں، رنگ اپݨے ڈھیر نرالے ہن۔ ہاں، ہاں، ہاں۔ واہ، واہ۔ چݨ کوہے وقت نبھیندے پیوں۔ اڄ بھڄ کے روٹی نی ملدی۔ بھانویں چپ دے تالے ہوون سئیں، گڄ گڄ کے روٹی نی ملدی۔ واہ۔ ہتھ زخمی ݙیکھ تے ہتھ خالی، ہتھ کڄ کے روٹی نی ملدی۔ اتھاں دھی کوں دلبر کیا ݙیسوں، جتھاں رڄ کے روٹی نی ملدی۔ کل ہک شخص بازار دے وچ ودا وکھرا شور مچیندا ہا۔ کوئی گھنے مل میں ݙیندا ہاں، ودا ایہو ورد کریندا ہا۔ اوندی حالت بالکل نازک ہئی، ودا قدم تے قدم رکھیندا ہا۔ او دلبر اپݨی غرض کیتے ودا دھی دا ݙاج وچیندا ہا۔ اے بند ولا سݨا۔ کل ہک شخص بازار دے وچ ودا وکھرا شور مچیندا ہا۔ کوئی گھنے مل میں ݙیندا ہاں، ودا ایہو ورد کریندا ہا۔ اوندی حالت بالکل نازک ہئی، ودا قدم تے قدم رکھیندا ہا۔ او دلبر اپݨی غرض کیتے ودا دھی دا ݙاج۔